برمضان لهينا بالخضره، لهينا بالبطاطا، لهينا بالقرعه. كيفاش؟ عاود عاود. برمضان لهينا بالخضره، لهينا بالبطاطا، لهينا بالقرعه. مازال غنسمعكم اكثر من هذا الشيء، غير صبروا. هذا هو وزير التجارة وترقية الصادرات. انا بغيت نفهم بعداش من قرعه كيدوي عليها هو، لانه لما كيخرج وزير هو نيت كيدير الزيارة الميدانيه، هو نيت كيدير ال contrôle. انا اتساءل عن المؤسسات والادارة الجزائرية واش خدامه ولا لا. وزير بطبيعة الحال بحالو بحال شي مسؤولين غنوريكم ما عندهم ما يدار في الدولة الجزائريه، كيخرجوا يديروا جولة بمناسبة اليوم الثاني من العيد الصغير، من عيد الفطر. لكم هذا السيد هذا خرج قال لهم تلهينا بالبطاطا، تلهينا بالموز، تلهينا بالقرعه، و c'est normal. ما وصلت اليه الجزائر هو القرعة اللي تكلم عليها السيد الوزير، وزير التجارة وترقية الصادرات، اللي بالمناسبة سمعوا ما يشوف. Parce que هادو سراقين، كاينه بعض الفئة وراهي مندسه يكريو les registres commerce وراهي Bien sûr، لانه في الجزائر دائما نظرية المؤامرة موجودة دائما، الناس مندسين دائما، غرف مظلمة دائما، الكواليس دائما، دائما داكشي، الناس تيتامروا على النظام الجزائري دائما. هذه هي الرسالة اللي كيحاول يوصل للاخوان ديالنا في الجزائر اليوم نيشان، قول لهم الاثمنه مرتفعة لانه حنا كدولة ما دايرينش خدمتنا، قول لهم الاثمنه مرتفعة لانه هادو اللي غنوريكم من بعد وغادي تشوفوهم المحترفين بالمناسبة كيديو كل شيء، وكيديو الفلوس المربيه والاليكانتي والميريا. قول لهم بانه الاثمنه مرتفعة لانه اعتمدنا غير على المحروقات، غير على الغاز والبترول، ونسينا المواطن الجزائري، خوتنا الجزائريين البسطاء. قول لهم الاثمنه مرتفعة لانه نظام شفار عادي جدا، نقدروا نقبلوها، ونظام طبيعة الحال اللي كيحكموه les généraux، اللي بالمناسبة شوفوا معايا اش كيديروا دابا. شوفوا دابا هادو قال لك اروح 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 اروح، هذا اللي يسر به برك. بسم الله الرحمن الرحيم. نحن متواجدون ببلدية بني راشد أمام أزمة الحليب الحالكة. ها شوف هنا رانا متخذين شكارة تاع الحليب هذه 6 شهور ما جاتني، 6 mois. وكي هضرت مع تاع مدير التجارة تاع واد الفضة قال لي شندير لكم، قال لي شندير لكم. قلت له خرج les agents تاعك يشاركوا في عملية التوزيع، مخلينا وحدنا هنا. الاولاد مساكين ما يروحوا يقراو راهم دايرين على يديروا la chaîne على ما يديش كرة. السلام عليكم. ما شاء الله نصر. اولا وقبل كل شيء صحة رمضان، رمضان كريم لكل الامة الاسلامية. يا المروكي طلع عندك الطوابير تاع ديال الزيت، الطوابير ديال الزيت تبدا. هذا زيت، هذا راهو زيت، راك تشوف زيت وغير كاين انواع وانواع. زيد شوية يا حبيبي، زيد شوية غير من حبك. بيتك وانت ورانا ورانا في كل حتة. سائلة من قسنطينة تقول: هناك رجل سكن قلبي. هذا سكن قلبك لأن عنده أزمة سكن، ما صابش وين يسكن مسكين، على بها فتحتي قلبك، راكي تحلي في أزمة السكن أنتيا. مليح هكذا الخدمة تنقص على وزير السكن السي تبون، كل راجل يسكن في قلب امرأة، وأنا حلينا أزمة السكن. سائلة من قسنطينة تقول: هناك رجل سكن قلبي، فهل الجزائر قوة ضاربة، العالم كله. كيف ما كتشوفوا معايا، ها الزبدة، ها الحليب، ها. هلبن. اذا هذه مشتقات ديال الحليب اصبحت التعاونية الفلاحية. اهلا وسهلا تعاون، اهلا وسهلا، الله يحفظك، ربي يحفظك. السيد نائب مدير تعاونية الفلاحية الساقيه الحمراء لانتاج الحليب ومشتقات، تبارك مسعود عليكم بعدا مشتقات. الله يبارك فيك، مرحبا. صراحة هذه قيمة مضافة للتعاونيه بطبيعة الحال، قيمة مضافة للساكنه اللي بصفة عامة اللي كانت تتشوق لهذا المنتوج تاع ربنا.